اشترے کپگا ہیں۔ ہاں۔ اشتر نازاں چون بکناں نا۔ ہاں۔ آ اشتر واجہ گوشی تو اشتر بیدار مہار جب کہ بیرک کی کے پنی۔ حاجی مدد دیا گائیں کو بیچارے کے گونڈوارا۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ہر دمگ وش شادان باتے، سکی سوری شما اجبر مگنداتے، نیلی آسمان جمبر میگ شما سرا ہر وھد ساہگ بات، شما ہرچ وقت بہران تہا باتے۔ گل راج ما نوں اتکگیں ادا کڈان ء اے باغیں ڈگاراں، ادا یک واجکارے نشتہ، واجکار کہ بلکہ ما سر بوتگیں نوں، واجہ کئے ایں، نامہ کی انشاءاللہ ما آئی ء جست پرس کئیں۔ شما تا آخر میں گوں ہمراہداری بکنے۔ کسے نوکینے مئے چینل سرا نوکی اتکا، گڑا اے ویلوگ ء بچاری، سبسکرائب بکن، کمنٹس بجنتی کہ مارا کجا چارگا ایں اور مئے ویلوگ چون لگگا نہ یارا، الم کمنٹس بجنتی اور لائک بکنتی۔ باقی واجہ کرا ما سر بوتگا، شمارا انشاءاللہ واجہ گوں ملاقات کنائیں انشاءاللہ، شما چاران۔ اچھا گل راج، ما ادا واجہ گوشگانی کہ ہر منی تنیگیں، ما نوں رواگانا واجہ ء ہرارا کمو آپ دیاں۔ شما اے ندارگا بچارے کہ ما اشیرا چون آپ دیاں اور چون شا سر کنی آپ ء سرا۔ انشاءاللہ شما چاراں بے واجہ ہمیشیں پیداکیں و ہمراہ حاجی محمد عثمان ء گوما۔ سے اشتر مارا گپتی۔ سے اشتر؟ ہاں، سے اشتر ہما وقتا؟ مزنیں چوک، دوری گونتا، ہما وقتا، ہاں، ہاں۔ ہاں۔ ہما وقتا۔ ہاں۔ گڑا ما شتیں ہمدا، چین کرا، گوشتیں دوبارہ ہمیں دیما کورکے ہست۔ کورکا اشیا اشترے کپگا ہیں۔ ہاں۔ اشتر نازاں چون بکناں نا۔ ہاں۔ آ اشتر واجہ گوشی تو اشتر بیدار مہار جب کہ بیرک کی کے پنی۔ یہ بیرک کی پنی مکا دارانے۔ ہاں۔ گاڑی نہیں کہ بیرک کی پنی۔ بیرک کی پنی۔ ہاں۔ مہار جب بیرک کی بہار۔ یہ والی نا۔ ہاں۔ کار مشکل واقعی۔ واقعی اللہ مت گپ، کسی گپ۔ کارے مزو نہ نا، ادھر باز مشکل ہے۔ یار، تئی نہ کو۔ تو سی برکا دانش برکا ورا؟ ایشی آو، ایشی میں اچھی نہ کاش، سادہ۔ ہاں۔ ناکو، ایشی پالا میں نا، ایشی سبرا دگہ چیزی پہ بوتا، سامان مامان ما کوتا، لچار نہ گوشگا ہوں۔ کچی، کچ۔ انا۔ ہاں۔ کچا چی سب دگہ چیز مثال تربتی شتگ سامان مامان ما کتا کچ بوتا دگہ چیز بوتا۔ گوالا۔ ہمیں گونے سائیکل گونے وڑے نے۔ اچھا، آ گون گوشاں آئی ء، چے نہ مزنیں گونے نا۔ ارے واسا بھی گون شر کتا؟ نا، ہاں۔ شر کتا۔ ہاں، اچھا، اچھا۔ وقت مردم شر کتا۔ ہاں۔ وقت مردم شر کتا۔ نہ، گوالگ دگری گون دگری؟ گوالگ، ہاں۔ ہاں۔ گوالگ ہنسی کہ گوالگا دان مان کنا۔ دان مان کنا؟ ہاں۔ گوالگا را دان مان کنا۔ ہاں۔ ماترو واجہ یار، یارے نہیں۔ سواری ہے نا؟ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مارے گھر رچو بیا، بیا، بیا۔ بیا، بیا، واجہ تو واجہ بیا کو تو۔ زبردست ایں۔ مرچی شے لاچے پر، مرچی شے پالاں پر گل راج، آر چی ما سوار تو یہ پالاں پر نیستا۔ مرچی پالاں پر تھی۔ آ بغیر پالاں وش نہیں۔ بیا، بیا، بیا۔ روڈ، روڈ، روڈ کنو۔ نہ کوئی نہ روتے۔ نہ روتے، ہاں۔ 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 روچی تو چچو رند واجہ را آپ دیئے؟ ہاں۔ سنگت روگا نا۔ مراد چکا۔ ارے، ما وڑ نہیں تھی میں اڑا۔ ڈاکٹر جتے۔ ہاں۔ تو تیار آپ دا؟ آئی ما تیار آپ دا۔ ہاں، بارے بزو، سوار بو، سوار بو۔ واہ، اڑے دشتی، دشت پنودی۔ اے بلے بہیائیں یارے۔ اے بہیائیں یارے جی۔ اے بہیائیں یارے۔ یارا تو ہمیں کہاں پر دیا ادا؟ ہاں۔ سارے، سارے۔ سارے، سارے۔ عربی کے رہا میں گا۔ داس بھی کے رہا میں گا چا۔ ہاں۔ بلوچی مردم چیز تو۔ ہاں۔ ناکو تئی نام کئے؟ من نام اللہ بخش ہے۔ اللہ بخش، کے پت نام؟ خدا بخش۔ خدا بخش کے پت نام؟ پنچک۔ پنچک ہے؟ ملوک۔ ملوک ہے؟ ملوک آدین من ازاناں، ما کسان بوتگاں۔ کسان بوتگاں۔ شما رستگ و پاد اتکگے، تئی پتے زی پیرکے زی کوان جاگہ؟ مئے اصل زمانگا مئے پیرین کوہکا بوتگاں۔ کوہکا بوتگاں۔ آو۔ کوہکا کلاتے نے۔ آو، آو۔ کلات کرا مئے کہودائی ہمودا بوتگاں۔ آو۔ بازار ہمودا بوتا۔ آو۔ ما وقت زمانگا۔ رندا گڑا کہودائی لڑتگاں، ادا اتکگاں۔ گڑا اے دگہ مردم پدا اتکگاں، وش وشا، وش وشا تک کڈان بازار بنتا۔ ہاں۔ اے کڈان بازار، کوکا چہ کوکا چہ لڑتا اتکا ادا۔ ہاں۔ کڈان اتکا۔ ہاں، اتکا۔ و اے جاگہ اچما کوہکا بازار بوتا، ادا نہ بوتا۔ ہاں جی۔ اے کہودائی درو ہمودا بوتگاں۔ برابر۔ اے کلاتا۔ برابر۔ اے تو چون سرپد نہ کہ کہودائی چیا اتکگاں ادا؟ ایشانی خبر نہیں، من تو دست پر نہ کتا، بلے رندا جاگہ ہودیں شر نہ بوتگاں۔ ہاں۔ جاگہ شر نہ بوتگاں، رندا مسئلہ۔ ارے مردم تعداد پدا بڑی نا۔ بڑی، ہاں۔ پدا پدا جاگہ نہ بوتا، یکے ہم کہ شمار کورے دیما بوتا، کورے دیما بوتا۔ کورے دیما بوتا۔ اے کور، آ کورا کہ آر کتا شاں، اپسے سرا، ہما ڈاک ءِ ہما کاغذ آورتگاں اے دستا رسینتگاں۔ ڈاک ءِ کاغذ۔ ہو۔ ہاں۔ اپسے سرا آورتگاں اے دستا۔ اپسے سرا، اپسے کیا گوں بوتا اپسے گوں؟ اپسے کہودائیگانی بوتا۔ ہاں۔ اپسے من پیرکا پدا، پیرکا زرتا آورتا۔ چتے پیرکا؟ پنچ کمیشن کرا بوتا۔ پنچ کمیشن ماتا پہ؟ ماتا پہ وجہ پیرکا۔ پیرکا، ہاں۔ ہاں۔ نو شما یکیں۔ گڑا تئی عمر آ ٹائم؟ آ ٹائم اگر تئی گڑا عمر چچو بوتا تو وت آ ٹائم من یاد نبی کڈان آ۔ ترا یاد نبی، ہاں؟ من یاد نبی۔ ترا یاد نبی کڈان اتکگے؟ میں پیدا سمجھ نہیں گئے۔ واقعی گئے؟ ہم کڈان ہے۔ تئی اچھا، اچھا، دے گئے۔ پیدا۔ آو۔ کڈان ہے۔ نو واجہ تو یاد نہیں کہ پنودی ہیں۔ من یاد شروع ہوئے، من پنودی بوتا، من سانگے کتگے۔ اچھا، اچھا۔ ہمیں لال بخش کی پس بوتا میں۔ لال بخش کے انو؟ ہمیں لا بابا پکڑو۔ ہاں۔ کہ ساڑیا کتگے۔ ہاں۔ آئی، آ وفات بوتا، آئی چوک محمد ہو، ما جنت کے نور بی بی۔ ہمارے محمد ہو۔ دیکھیے، کیا سا؟ محمد ہو۔ محمد وفات ہو۔ ہاں، دیکھیے، اچھا۔ دیکھیے، اچھا۔ ہاں، تمہارا بیماری ہو۔ ہاں۔ نو چاہیے۔ نہ رے۔ انگت مردی بدے، انگت۔ نو مردی۔ میو بھی پوش۔ تو یہ دبئی چون سال بوتگے؟ دبئی تقریباً من بوتگاں، یاد نہیں، بلے بہرحال 20 سال برز بوتگاں۔ 20 سال، ہاں۔ ہاں۔ دبئی تی کار چی بوتگا؟ بوتا اودا؟ کار باغے کار بوتا۔ باغے، ہاں۔ سرکاری بدو بوتا؟ سرکاری بوتا۔ اول بدوی بوتا، رندا گڑا سرکاری کار بوتا۔ کجا بوتا دبئی ءَ؟ دبئی آیانی۔ آئین تو، ہاں۔ آئین باز جاگہ ہیں۔ آئین باز جاگہ ہیں، دا سرگی کن، جالی کنا۔ جالی۔ تنون لوگ ہندے۔ ہاں۔ یہ تنون لوگ بوتا، تنون لوگ کے رند باز، ظاہر باز بوتا۔ دگہ ترا اے ایریا توکا دگہ مئے ایریا توکا کت کرے بوتا ہوں؟ ادا کے بوتا مئے تنگے پر ہمیں محمد بوتا۔ ہاں۔ باز بوتا، پنوزی والا بوتا، ہاں۔ تو کہیں امین بوتا۔ امین بوتا۔ یہ پن کے رسک کہیں نور محمد۔ ہاں۔ نور محمد ہم بوتا، ہاں؟ ہاں، نور ہاشم۔ ہاشم، ہاں۔ نور محمد بوتا، آ دگہ محمد علی نام ہستے ہیں کہیں۔ محمد علی زانے، حاج محمد علی۔ حاج محمد علی۔ یعقوب برات۔ احمد علی، احمد علی۔ احمد علی۔ ہاں، احمد علی، ہاں۔ یہ ہمیں کرا بوتا، رندا گڑا زرت تو بلدیا شو۔ بلدیا شو۔ ہاں۔ رندا گڑا بلدیا ہی وہاں کوتے۔ ہاں۔ گڑا بلدیا شو۔ ہاں۔ باز، باز، باز۔ یہ شمے یہ وقت چون گوستا یہ ملکاں توکا؟ تو جی سر چست کتا تئی ہمیں کڈان چون کڈانی بوتا؟ اب 15 سال بوتا کہ تو کڈانے ما تا مے ہوشا کڈان، کڈانی نہ بوتا۔ ہاں۔ کڈان لوگ بازار نہ بوتا ہچو۔ نہ بوتا، ہاں۔ کم و بازار بوتا۔ ہاں۔ اولا یہ سیڑا قبرستانی بوتا، یہ قبرستان میں حالا دور بوتا۔ ہاں۔ یہ انی وازا، یعنی قبرستان، آ کوہنیں قبرستان کروت کو، جے کوٹی بستا کا اودا یا۔ ہاں۔ اودا کوٹی بستا نی قبرستان، نی قبرستان سرا۔ قبرستان کا بکن تا دیم آ شتا۔ پدا ایدا کہ چہ اسپتالا بستگاں، کوٹی کمرہ بستگاں، انگو سیم بوتا۔ قبرستان بوتا ایدا۔ کہ انگو چہ قبرستان دیما گڑی کوہنیں قبرستان پدا وی، پدا شان ریوا کسان تو چین با۔ کوٹی بس۔ کوٹی بس ہے۔ ہو۔ تو اش کتا گڑا اے تئی بازار کہ نام کڈان کتا، تئی پتے زیاں پیرک زیاں چی واسطہ کڈان کتا؟ ایشی بلے ما اش کتا کہ کڈان، ما جست کتا ماسٹر سر کڈان، چے واسطہ کڈان نام کتا؟ چے کڈانا ادا اے ارے چوکا تا کڈے۔ کڈے، ہاں۔ اصل کڈے جنگل چوکا ترے کڈے نہ بندے، ہاں، ہاں، ہاں۔ لوگ نہ لوگ کے گنڈے کڈے۔ جی ہاں۔ ہاں۔ چے کڈے بوتا۔ کیونکہ اے ادا کہ اتکگاں، نو جاگہ شے نام کتا کڈان۔ ہاں۔ ہر جگہ نام یک چیز لازم، یک مسئلہ بھی ہست۔ مطلب ہست، ہاں۔ ہیں؟ ہاں۔ لازم بعد مطلب۔ مرچی چی کڈان بوتا، کڈان چی کڈان بنتا؟ کڈان، کڈان ہے چی کڈان، کڈان چی کڈان لوجی کڈان۔ کڈان ما ہمشی کسن چائے۔ او سر جا کڈان بنتا۔ ہاں؟ انو چائے بنائیں، انو کنورے۔ آ، کنورے کو، بس۔ آ، یہ والا کڈان اسے۔ ہاں۔ بلے اسے کڈان ہے نا۔ بلے۔ یعنی کڈان۔ انو آ سینا سا بچا، یہ گپ دا آدم بازار ہستے، ما کوہ بنا، کلدان۔ کلدان۔ ما در پیاز محمود شدہ، من سیٹی ابو ہوں دا کارا گپ دا۔ کلدان، کلدان، من کلدان، ہاں، کلدان ہستے نا۔ ہاں۔ کلدان کنا، ما کلدان کتا۔ ناکو تو وانتا نہ وانتا؟ ما نہ وانتا بابا۔ تو نہ وانتا؟ ہیچ نہ وانتا۔ اسکول بوتا تے ٹیم با؟ اسکول استا ہو۔ تو تے پتے زیاں ماتے زیاں ناکو تو وان؟ داخل اش کتا۔ ہاں۔ من داخل اش کتا، کسان تے ونڈی بوتگاں وقت شروع وانگا من داخل کتا، من چون روزا من داخل بوتا۔ ہاں۔ پتہ نہیں مستری گوہاری بوتا۔ یہ گوہار پتہ نہیں گوکانی نہ پرا۔ گوکانی نہ پر اش کتگا۔ گوہارا چار ما ہوتا نا۔ اتکے اسکول ءَ من شام تو برتی۔ برے من تہنا، من گوکان تہنا، من ڈگاراں تہنا نہ رواں۔ من برتی ہما روگ روگ ءَ بو۔ ہمیں روگ ءَ بو، ہاں۔ تو شعر زانے شعر؟ نہ۔ ہاں۔ باز، یہ چیزاں پاس کپتے۔ باز باز زہیروک جا۔ باز نہ بھائی، ما پاس کپتے۔ ہاں۔ زہیروکا شعرا سوتا۔ ہاں۔ شعرا ما پاس کپتے۔ نہیں، سور بور تو سور ناچا ناچے۔ ہاں۔ من ہمیں چیز شوق نہیں۔ باز، باز، باز۔ سور بھی من لوگ پوچھتا، سور بھی من نہ رواں۔ ہاں؟ شوق نہیں۔ ارے، بس۔ دو رند کم بیچارہ۔ دو رند سر رواں۔ برند کعبہ۔ تو کم سے کم چارے سوار بکن کیا؟ اے نہ من سوار نہ بیں۔ ہاں؟ اے نہ گو کہاں کبھی۔ اے دورا اے وقتا کجا پیسہ بوتا؟ اے دورا کلدار بوتا۔ کلدار بوتگا یا کہ ہمیں سکہ مکہ بوتگا؟ سکہ نہ بوتگا، ہمیں سکہ سما ساریا۔ ہاں۔ ما بوتگیں، ہوش ءَ بوتگیں، ما اے پیسہ دیتگاں، نی سکا ہو۔ ہاں۔ سکا ہو۔ پئیو، ہاں۔ دوانئی بس، دو تا دوانئی بیتگاں۔ ہاں، دوانئی۔ آنئی ہمیں اسپیتیں کڑکن بیت کہ گریتا ما زار بدے کہ پئیو کے چس کو زار شتا، دنا چنائی کتگ وارتگاں تے ساڑے تا۔ انی۔ انی وا ساری بدے نہ سر۔ 100 روپیہ بدے نا۔ ہاں۔ 100 روپیہ کار کن، کہتے پدا شما نظارہ بدے۔ بدا آ دار مردم نون نبی۔ ہاں۔ یار، بس، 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 بس۔ نہ، آ وقت زندگی چہ بوت، چون زندگی وقت۔ زندگی وقت۔ ہاں۔ زر نیست۔ ہاں۔ زر نیست، کم بلے وقت کم۔ ہاں۔ چیا کہ آ موسم ءَ مردمان ءَ ہچ فکر غم نیست۔ فکر غم نیست۔ فکر غم نیست مردم۔ بجا، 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 بجا۔ بجا، بجا، بجا۔ کجا روگا ئے؟ آپراندا؟ ہاں، پسنی ہوتی کنٹرول، ہاں؟ ہاں۔ کنٹرول پسنی بوتا، گڑا ما ادا 20 30 اشتر جمع کتا۔ 20 30 اشتر۔ چیزے کوکے، چیزے ادے، ہاں۔ اڈانے، ہاں۔ ما جمع کتگاں، ما شتگیں۔ ہاں۔ جمع داری بوتا، چہ چکر ماہ پورا بوتا، چہ 20 30 اشتر جمع کتا۔ 20 30 اشتر۔ شتگیں۔ ہاں۔ شتگیں اودا مال درو دا کتگاں، داندا، مثلا بستگاں، دیر کتگاں، لڈتگاں۔ لڈتگاں۔ چار روچ، اے روچ راہ بوتگیں۔ ہاں۔ باڑہ نہ بوتا۔ ہاں۔ باڑہ بوتگاں 12 کلدار۔ 12 کلدار بوتگاں۔ 12 اشتری باڑہ۔ ہاں، پوری بارے۔ بارے، ہاں۔ ہاں۔ 12 روپیہ۔ بار بوتا اشترے۔ ہاں۔ شما دگہ ماہیگ چیز بھی چیز نیارتا؟ نیارتا۔ ہاں۔ دکانانی سامان بوتگاں، ہمے کنٹرول ہے۔ اے طرح بھی ایک پام وقت بوتا، سنا بوتا؟ اے سنہانے تو من نزاناں کہ انداز، انداز۔ تو چنچو سالے بوتگے؟ ما گونڈو ایشی قدا بوتگاں۔ اچھا، ایشی قدا بوتگے گونڈو کہ جریکیانی گونا۔ ایشی قدا بوتگاں۔ ہاں۔ ما بار داز نہ کتا، ما بار دگرا لاڈتگاں۔ ما در اشتر گون بوتگاں، اشتر سوار بوتگاں، اشتر ما آرا کتا۔ ہاں، اڑے، ہاں، ہاں۔ اگاں پاتی شو ندا، شوانی، شیطان شوانی گیا؟ شوانی گیا، ما اگاں نزاناں، دگہ مردم ہست۔ ہاں۔ زانوک مردم ہست۔ بس، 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 شنکی پیداک نہ با۔ پیداک نہ با، مثلاً چنڈن تے۔ چنڈن تے، ہاں۔ آیا، یہ وڑ کنن۔ درکان تے، ہاں۔ ہاں۔ شما تے تو چکار نزانے؟ من نزاناں۔ گلیں راج ما اتکاں واجہ اللہ بخش کرا جست پرس کو، واجہ اللہ بخش کڈانے نندوکیں۔ وتی زندے ہما کہ کہانی ہستاں، ہما کہ داستان ہستاں، واجہ ہمے گوما جتاں۔ مئے گند و نند واجہ گوما چون لگت، الم وتی کمنٹساں بدیے۔ شما وتی خیالداریا، وتی کش و کریں مردمانیا، وتی ہمسایگانی خیالداری بکن۔ شما اللہ ءِ میار۔